يا رب! تنهنجو نانء جيئن ڪو ٿڌو ٿانء، جو پيتي پياس ٻجهي وڃي. تنهنجو نانء جيئن ڪو هير جو جهوٽو، جو لڳي ته اکيون ننڊاکڙيون ٿي وڃن. يا رب! منهنجي هر پيار ۾ پنهنجي شفقت کي شريڪ ڪر، جيئن مان انسان کي تنهنجو پرتوو سمجهي ان جو قدر ڪيان، ان جو ناجائز فائدو نه وٺان. يا رب! منهنجي دشمن تي به رحم ڪر، هن کي به ڪنهن عذاب ۾، ڪنهن آزمائش ۾ نه وجهه. تون ته رحيم آهين، مان ڪير جو تنهنجي فطرت ۾ گهارا وجهان، مان ڪير جو چوان ته تون ڪنهن لاء قهر جو سيلاب ٿي. يا رب! مون کي پنهنجي اخلاق جي خيرات ڏي. مون مان سڀ مدايون نهوڙي ڇڏ ۽ مون ۾ هر ڪنهن لاء خير جي خواهش پيدا ڪر. تون هر ڪنهن تي پنهنجي مهر ۽ ميا جي برسات ٿي. نه فقط مون تي ٻاجهه ڪر، منهنجي بدخواهه تي به ٻاجهه ڪر ۽ هن ۾ نيڪ نيتون ائين اڀار، جيئن ٿوهر ۾ ڳاڙها گل ڦٽي پوندا آهن ۽ وارياسو لهلهائيندو آهي. يا رب! منهنجي ڏات ڏينڀوء وانگر نه بڻاء، ان کي پوپٽ جا پر ڏي ۽ رنگ ۽ خوشبوء جو شيدائي ڪر. يا رب! مون کي دارا ۽ سڪندر جي قدوقامت نه گهرجي، مون کي حافظ جو ترنم ۽ خيام جي سرمستي عطا ڪر. مون کي شمس تبريز ۽ روميء واري حيرت ڏي ۽ ان ۾ قلندري شان پيدا ڪر. مان پاڻ سان حقارت به نه ڪيان ۽ پاڻ کي حقير به نه سمجهان. يا رب! هر ڪنهن کي عزت به تون ٿو ڏين ۽ ذلت به تون ٿو ڏين. مون ۾ اها صلاحيت پيدا ڪر ته عزت ڏسي نه اوڀامان ۽ ذلت ڏسي دل شڪستو نه ٿيان. يا رب! تنهنجي ساٿ کان سواء دنيا جو هر ساٿ عارضي آهي. مون کي ايتري سگهه ڏي ته جڏهن مان تنهنجي پٺيان اچان ته منهنجا پير نه ٿڪجن. يا رب! منهنجي شاعريء کي پيريء جي لهس نه اچي، اها سدا گلاب وانگر شگفته رهي ۽ جڏهن تون ان کي پٽين، تڏهن منهنجي ڏات ۾ تنهنجي ذات جي خوشبو ملي. يا رب! منهنجي ساري ديس کي ساڃاهه ڏي ته تنهنجي واکاڻ تي شاکاڻ جهڙو سوال نه پڇن. هن ديس جو ڪوئي اوهي پيهي نه آهي، ڪوئي ڌڻي سائين نه آهي، تون ئي ان جو واهرو ٿي، ان کي واٽ سجهاء ۽ ان جي راهه مان سڀ روڙا هٽائي ڇڏ. تنهنجي راهه ۾ اگها به سگها آهن، جڏا به جاکوڙي آهن، انهن کي زندگي جي پل صراط تان چيچ کان وٺي پار پهچاء. تون ئي اپائڻهار آهين، تون ئي پالڻهار آهين، تون ئي ول ۾ اهو الهه آهين، جنهن تي هٿ پير سيڪي واٽهڙو وڌن ٿا. اسان کي اسان جي واٽ سجهاء. اسان لاء ايتريون مشعلون ٿي جو تارن ڀريو آڪاس ڌرتيء سان ريس ڪري.